استاد، تئی نام کئے؟ منی نام استاد کڑا۔ استاد، تئی نام کہ کڑا، زاناں تو کسانیا کنڈاں کپتگے؟ منی نام ہمے واسطہ استاد کڑا ایں، چہ بس ءِ انجن ءِ توکا ہر چیزے ہراب بہ بی، یعنی پیشی چو مشکے دمبا کپی، پدا انجن ءِ ہرچ ہرابی ما دری گیجیں۔ گڑا تو آ چکرا بس ءِ گیئر باکس پک کو، پدا فٹ کو، دو بلائیں نٹ سرا ات۔ اے زیادہ ہی اتاں، کمپنی والا مان کتگ اتاں، میں ہمے واسطہ کشتاں۔ ما اوں چو بس ءِ کار زاناں، میں یوٹیوب ءَ چارتا، گوشی اگاں بس ہر وقت گرم کن، اوشتی، گڑا سردیں آپ پر ریچ، پدا وت تیز رو۔ اڑے گنوک، انجن کہ گرم تو آپ جنے، گڑا رنگ و پسٹن در نیاں، تی دیما نہ لگاں۔ انجن کدی آپ جنا؟ ما نزاناں استاد، اگاں اے چکرا گندے تو راہ اوشتاتے بس خراب کو نا، بس چتا وعدہ ترا بندے، بلے آدگہ ڈرائیور ترا گنداں۔ تو ہاموش بو یار، قسم چمپل ما کشی دپ و دیما نہ جنی۔ تو منا روگا بھی مارا نیلے۔ شر گانائی چالو کن، انچیں بلائیں دماگے گونے تو شے پورا گاڑی ہارنے بسے۔ لاپا نگندی پورا بس ٹولے چکیں بلائیں لاپ۔ آ گوشاں پورا بس سیڈ کانچاں، گانائی چالو کن گم بی۔ زہر گپتا انگا۔ شرے شرے گانے چالو کنا۔ صحیح مانا میں نے تمہارا سر دردے داتا، قسم ہے، چوشے پاسینجر۔ سوالی؟ ہاں۔ بچا من تو وت وتا زہر ہے نا؟ نو کم قربانی تو بدے، کم قربانی من دیاں وشان بیں۔ چونے قربانی؟ قربانی ایشیں کہ تو بگو منا معاف کا، من گوشاں ترا معاف کتا۔ منا معاف کا۔ ترا معاف کتا۔ تو پدا سنگت بتے۔ نو زانے چون کنے؟ ہاں۔ ہمیں خوشیا چائے بنائنے وریں، بلے شکر نے، تو برو دکانا شکر زور بیا۔ شکر؟ ہاؤ، برو۔ بیا چائے بنائنے، دودھ پتی وریں۔ میں ہمیں وشانی ہے، مرچی چائے پارٹی۔ سوالی دیر کو۔ سوالی شکر؟ دکان بند۔ دکان انو من پیداگ تاں پچا۔ من دکان توکا پترتوں، چی شکرے گونی خالی ہیں۔ ما سمجھے دکان بند ہے۔ دکان بند نہ، تی عقل بند ہے۔ دکان کہ پچا تو جست کتیں، بلکہ دگہ گونی شکر پچا۔ شکر گونی التگا مرچا دکان بند ہے، برو جستی بکن، بگو دے شکر نہیں۔ تو گونیا مچار، دکان والا جست کن۔ اے